زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ مہرانی دروت درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، مروچی ما تران کناں، مروچی کہ مئے سرحال ایں بلوچی میوزک ءِ سرا، بلوچی زیمل ءِ سرا مرچی ما تران کناں۔ مئے کواساں گوشتگ کہ میوزک مردم ءَ را، کواساں مئے میوزک ءَ را اے رنگ ءَ مانا داتگ کہ ہما توار کہ یک ردھمے، یک ترتیبے رنگ ءَ انسانی گوشاں کپیت، ہمے توار مردم ءِ اندر ءِ تب ءَ یک لذتے بکشیت، ہمیشرا میوزک گوشاں۔ آ کہ بے ترتیبیں تواراں مردماں ناوش کناں، آیاناں شور، کوکار و سلوات گوشت کرت کنے کہ شور شرابہ۔ میوزک نہ تہنا گوشندہ و سازندہانی سازانی تہا ہواریں یا کہ سازان گوشگ بیتیں، بلکیں ابرم ءِ بازیں رنگ کہ استاں آ گوں میوزک ءَ ہوار کہ تو آیاں میوزک گوشت کرت کنے۔ چوش کہ بازیں مرگانی تواریں، بلبل ءِ تواریں، شانتل و کپوت و کوکوانی ایشانی تواریں، یا کہ ایندگہ کوئل و ایندگہ مرگاں، ایشاں چہ ابید ہور ءِ ترمپانی توار، کوش ءِ شیکگانی لذت و کور و جو ءِ آپانی توار ہم میوزک ءِ یک بہرے رنگے گوشگ باں۔ بلے ہما ما مروچی گپ جناں انسانی میوزک ءِ، ہما کہ انسان ءَ وت جوڑ کرتگ، انسانی انسٹرومنٹاں چہ، اوزار و آزاہاں چہ گوشگ باں، ہما میوزکانی سرا مروچی مئے تران انت۔ دنیا ءِ تہا بازیں راجانی، ہر راج ءِ وتی میوزک ءِ یک جتائیں رنگے، پرچہ کہ ہر یک راجے ءِ یک کلچرے بیتیں، یک زمینے بیتیں، یک ماحولے بیتیں، آئی زندگی ءِ ترتیب ءِ جتائیں رنگے، آئی راجدپتر جتائیں، تو ہمے رنگ ءَ آئی میوزک جدا بیتیں۔ مروچی کہ ما اے میوزک بلوچی ءِ سرحال ءِ سرا گپ جنیں کہ بلوچی میوزک کجام انت، کجا چہ آیا اہتگ؟ آیا بلوچی میوزک چہ ہندی و فارسی ءَ چہ جتائیں یک چیزے یا نہ کہ بلوچی وت یک جدائیں درچکے کہ آئی بنہشت اور آئی رنگ و دروشم وتی رنگ ءَ گوں بلوچی ابرم ءَ گوں بلوچ ءَ ہستاں؟ ہمے پیمیں سرحالانی سرا مروچی ما دعوت داتگ و ما ہمراہداری کنگ ءَ ایں، مئے دیوان ءَ گون ایں گوں مئے جوانیں گشندہ ءِ، مئے سازندہ ءِ، کمپوزر ءِ اور مئے بلوچی ءِ بازیں نوکیں تہر ءِ تہا میوزک ءَ را آئی دیما برگ ءِ آئی یک مزنیں سوبے، مزنیں جہدے ہواریں واجہ رستم لاشاری۔ ما منتواراں واجہ رستم کہ تو مرچی مارا وہد دات و مئے دیوان ءَ اہتئے۔ ما ایشی ءَ چہ پیش کہ ما میوزک ءِ جند ءِ بارے ءَ گپ بجناں یا کہ تئی سوت و گانا ءَ گوش بداراں، تو میوزک ءِ کلاس وانینگ ءَ ئے، ساری ءَ مئے راج ءَ را اے سرپدی بدے کہ تو کجام میوزک ءَ وانینگ ءَ ئے؟ آیا تو بلوچی میوزک وانینگ ءَ ئے یا کہ ہما میوزک ءِ جند، ہما بلوچی میوزک کجام انت کہ تو وانینگ ءَ ئے؟ ایشی بارے ءَ مارا کمو سرپدی دات کن ئے؟ پیسر چہ درستاں لوٹوں کہ شمارا دروت درہبات بگوشاں۔ شمئے یہ چاروکاں، منی عزیزین گہاران و براتان کہ بلوچستان سرزمین دراہیں جاگاہان دروت درہبات بگوشاں۔ امیت انت کہ گوں درستانی کوشست، ہمراہداری، بلوچی زبان، بلوچی ساز زیمل مہ جہانا بمانیتن۔ رند اگر کہ من بلوٹم پسو بدم شمئے جستا، ایشی کہ من کجا بلوچی، کجا ساز زیمل من کار کنگوں، باید بگوشم کہ منی اصلی ہما ساز زیمل شخصیت، آئی کرکتر بلوچی ساز زیمل انت۔ و بلے من چونکہ یک مردمی کہ بہ ہر حال زانیت، چو بازین دگہ بلوچانی چہ وتی جاہ و بندر آوارہ بوتگاں، گڑا گوں اے دگہ سازگراں ڈیک کہ بروں، گوں آیاں ساز زیمل کنوں۔ اے دگہ سازگران کہ دگہ ساز آیانی، چی، آیانی سنت انت، ہمایانی گونا من ساز زیمل کنگنو۔ و بلوچی ساز زیمل آیان پیش دارن، آیان وتی ساز زیمل منا پیش دارن، ما یک دیگر ڈیک دین، یک دیگر ملاقات کنن کہ یک دیگر جاہ بیارن۔ بلے یک چیزی کہ لوٹوں بگوشوں اش انت کہ من ہمک وہدا، یعنی زہیروں کن کہ گوں یک بلوچی گروپی وتی ساز زیملانا پیش بکنم۔ ہمشین کہ بہرحال یہ جاگاہ تئی ڈنی ملکاں منی جاگہ انت و گوئی دگہ سازگران بگر چہ بلوچ ء وتی بلوچی ساز زیمل ء کارمرز کنن و مردمان ء پیش دارن۔ باز جوان۔ اچھا، تئی ہمیں اسٹوڈنٹ کہ ہستاں، ایشانی تہا بلوچ ہستاں یا کہ دومی راجانی مردم ہوار انگوں؟ نہ، پیسرا منی مسترین عزیزین استاد، استاد عبدالرحمن سوریزئی منی ہمراہ ات، تے مئی مختلفین گروپانی کہ من ہست ات، بلے ہنو چند سال انت کہ از 2013 منی خیالا دیگہ، یعنی به دلیل شرایطی که آئی هستند یا که وضعیتی که من هستند، ما دیگہ یک دیگہ ڈیک بریں، بلے ہم، یعنی کار نکتگیں۔ من امیتن کہ بہرحال استاد حال احوال ہر چی زودتر بہتر ببیتن و ما بتونن گوں یک دیگہ پدا اکتیو کار بکنیں۔ من ہنو گوں درستین پروژانی کہ کار کنگاں، وت گوں وتی توار و پدا گوں وتی بلوچی ساز کہ نامی ہستن تنبورگ، تنبورگ، وتی کوشش کنوں کہ وتی بلوچی اثرا، یعنی ای دگرانا پیش بداروں۔ بلوچی اور ہندی ء فرق ء چون گیشین ئے؟ بلوچی تو ہمیشہ کم مئے اشکنوکاں سرپدی بدے، چاروکاں کہ بلوچی ء اور ہندی ء ہما مستریں فرق کجام انت؟ تو کجام ء را بلوچی گوشگ ء ایکسپلین چون کن ئے؟ بچا اگر کہ یعنی پیچیدہ ای مکن، یعنی اینچو تر و تابی مدیں، و ایش انت کہ موسیقی درو جہان توکا یک مشترکیں چیش ہستیں، یعنی نکتہ اش ہست۔ ہر موسیقی توکا تو بچارے، گندے کہ یک سری مشترک، ہما چی گوشنتی، لفظش ہم مشترک، سرانی سر و ہمیشہ کہ دراش استعمال سر کہ ہم، بلے سر کہ ہمیشہ کہ درو دنیا، درو دنیا اش کن۔ کارمرزش کنن۔ بالکل۔ بعد بعضی جاہاں خب ای سرانی درمیان مثلاً یعنی فارسی ساز زیمل توکا یک رب پردہ ہستن، نہ؟ رب سر ہستن۔ تی موسیقی ہندی تو یک شانزدہم ہم کارمرز کنے۔ بل بلوچی ساز زیمل توکا چونکہ غرب توکا انت۔ بلوچی، مئی ساز زیمل یعنی سرانی درمیان، سرانی اینتروال، سرانی فاصلہ یا یک انت یا نیم انت۔ بلے بگر چہ آئی، آ چیزی کہ من ہمیشہ گوشتہ و ای منی نظر انت کہ یک موسیقی ترادیشن مردم تونی جاہی بیاریتن، جداہی بکن چہ آ دگہ، چہ طریق تحریرانی۔ ہمی نوت، یعنی ہما سر تحریر کہ ہستن، چہ آ طریقہ۔ مثلاً من اگر کہ سادہ بگوشم، چہ تئی ہندی، ہما اصلی ہندی ساز زیمل تحریر یہ دابن۔ ایشی بلوچی توکا نیستن۔ یا فارسی توکا اگر کہ تو بگوشے ہما یعنی تحریر کجا انت، ہما فارسی قدیمی اصلی آئی ای دابن۔ امون ای هی هی ها، هی او، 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 هی با۔ یہ دابنت کہ آیانی تحریر یہ دابنت کہ من شما را پیش داشت، بلے بلوچی تحریر دگہ دابنت۔ حالا من شما را پیش دارم، بلوچی تحریر یہ دابنت۔ لا دے لا دے لے لا دی لا دی او اے۔ واہ۔ لاڈی، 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 او، اے، او، اے، او، لاڈے، لاڈے، لے، لاڈی، لاڈی، او، اے۔ من تونم بازین مثال شما رو بیارم کہ یعنی مئی تحریران، کہ ہما مشمئی لہجہ انت، نا؟ جی۔ لہجہ مشمئی ساز، ہمے شناسنامہ مشمئی ساز زیمریں یکی البتہ شناسنامہ، یعنی اما چی گوشنتی، المان گوشنتی، المانان کہ الگ کم مشمئی ساز زیمل چہ آدگران ہمی تحریران۔ و دومی ایشن کہ شما ہشکتہ تئی ویسٹرن میوزک گوشنت، میوزک سوار انت سر اسکیل۔ تئی ہندی اسکیل مطابق نامی ہستن راگا۔ ہاں۔ تئی فارسی مطابق اسکیل ہستن دستگاہ۔ تئی بلوچی واجہ استاد عبدالرحمن و رندا من کارمرز کنن نام بنا، یعنی بن، مغرب موڑ ہیں، درسگاہ ہیں، ہمیشی تو گوشگا ہے نا، ایشی ہاں، ہاں، ہاں۔ اچھا، تئی مغرب، تئی ویسٹ گوشنتی اسکیل، تئی ہندی گوشنتی راگا، بلوچی، واجہ فارسی نام داتا دستگاہ، واجہ عبدالرحمن آئی بہ ہمشی کہ الگ بکن تو پدا راحت بکن کہ ما میکس مکنیں، امپرووائز کہ تئی بلوچی ہما، یعنی ہما چی انت، زہیری گوشنت، یعنی جداہش بکن، الگش بکن، آئی نام ہشتہ بلوچی دستگاہان یا بلوچی راگان، یعنی نام یا بلوچی اسکیلانی نام ہشتہ بن۔ بن ہما چی گوشنتی؟ ساز زیمل نمبر ون انت۔ یعنی ہما جاگاہی کہ تو بایستی بنگیج بکنے درو چیزانا۔ پدا تے ہمی بنان انت کہ یعنی ہم بری بری یک ساز زیملی چہ دیگہ ساز زیمل الگ بی، جدا بی۔ مثلاً زانے، تئی، حالا من موسیقی ہندی باز سرپد نبوں، بلے فارسی موسیقی من سرپد بوں۔ ہشکتگم۔ بچار، موسیقی فارسی از ہفت دستگاہ، ہفت اسکیل یا ہفت راگا تشکیل بوتہ، نا؟ جوان بوتہ۔ جی۔ ای ہفت دستگاہ، یعنی آیانی تکلیف پکا انت۔ چہ چیزی ای دستگاہان پکا کن؟ ہما اینترول، یعنی سرانی فاصلہ۔ یک دگہ را چہ دگہ بس، چی گوشن، دستگاہان بہ الگش کن۔ ما شما را ہم مشترک بن ہا، یعنی مشترک اسکیل ہا وت فارسان۔ مثلاً ما شما را یک اسکیل ہستن بہ نام کبلئی۔ کبلئی تئی ویسٹ میوزک، خب، نامی ہستن ماژور، میجر۔ یعنی میجر و ماژور اے یکی نا؟ ہاں، ماژور یا میجر یکی انت۔ ہاں۔ مشمئی میجر نامی ہستن کبلئی۔ کبلئی، ہاں۔ ہاں، فارسانی میجر نامی ہستن ماہور۔ بلے پدا ما شما را دگہ بن ہستن کہ تئی فارسی ساز زیمل نیت۔ کردی یک بنی انت کہ تئی فارسی ساز زیمل نی۔ یعنی ای جاگاہ بیتن کہ ما شما، اگر کبلئی مشترک انت، ہاں۔ تئی فارسی و تئی اروپایی ساز زیمل، یعنی ہما راگائی یا بنی یا اسکیلی یکی انت، آیانی سر یکی انت، آیانی سر و پدا آیانی اینترول، ہما فاصلہ یکی انت، بلے تئی بلوچی ساز زیمل یک بنی ہا یا اسکیلی ہستن کہ نامی ہستن کردی، آئی تئی فارسی موسیقی، تئی کردی موسیقی، تئی آذری موسیقی، تئی پشتون موسیقی، تا جایی کہ من جاہ کاروں، ای اسکیل یعنی نیست۔ نیست آنی تکا۔ ہاں۔ حالا ای اسکیل من، بلکن شما نزانم، بہ ہر حال، ہشکتگ، مثلاً گوشنت یک کردی بوان۔ کردی کہ گوشنت بوان، ما تحقیق کتہ باز، گوں واجہ عبدالرحمن آ زمانگ کہ آئی منی استاد بوتہ، درس داتہ، باز چست برزن کتہ، دیستگن کہ کردی یعنی ہفت کلید انت، ہفت سر انت کہ ای سران مطابق یک اینتروالی جنگی بیتن۔ حالا و پدا بازین صوتی ہتے بلوچی کہ ہمی اسکیل درمیان جنگ بیتن۔ مثلاً من وت وانتا، واجہ عبدالرحمن کمپوز کتا، مئی زمین و آسمانا وت نشانی دیگرن۔ واہ۔ ساپ مہتاپین شپانی ماہکانی دیگرن۔ واہ۔ ایشی انت۔ یا کہ ملے ملے بلوچان ملے، ملے ملے ملے۔ ہامین چارے ملو بیا، انگور انارے ملو بیا، وش و سوری کلوٹان ملے، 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 ملے۔ ای دو صوت کہ من وانت، شان کجا بن توکاینت، یا کجا اسکیل توکاینت، یا کجا راگے توکاینت، یا کجا دستگاہ توکاینت، ایشان تئی بن کردی انت، تئی بلوچی۔ و ہما داب کہ من ترم گوشت، شمارم گوشت، اگر کہ بلوٹے بزانے کہ کجام المان تئی بلوچی سازیمل، کجا نشان تئی بلوچی سازیمل، ہا کہ تئی فارسی نی، یکی ہمیش انت۔ اچھا، ایش گڑا ہندی راگانی تک جو سارنگ نزدیک نا، چونکہ کہ نورل یک گانا است گوشتے کہ لڑے لاڑے جنے شوخی تو چی ہزارے، یا اے گانا کہ تو ہنو گوشت، اے ہمے سارنگ تہا نیایا ہندی ہے، ہندی راگے؟ نہ، نہ، نہ۔ جنے، بچا آئی، لڈے لاڈے، لڈے لاڈے۔ اگر ایشی گوشے، لڈے، ایشی دستگاہی الگ، ایشی نامی تے بلوچی ہستن سرنائی۔ اچھا، سرنائی ایشی گوشن بلوچی ءَ۔ سرنائی، ایشی سرانی فاصلہ، سرانی اینتروال۔ اچھا۔ وت ایشی کہ من پیسر وانت، وت مل بلوچان، وت مئی زمین و آسمان یا پادیک فرق کن، یعنی جہانی وت یک دگہ فرق کن۔ اچھا، ما دیمتر گوں تو گپ و تران کناں، انوں ما دلگوش کناں تو مئے اشکنوکاں یک سوتے اشکنائیں کہ کجام تئی وتی دل پسند ایں۔ ہاں، اوکے، اوکے، من، من ہنو یک دو سے سال بیتن کہ سک دلون، یعنی لوٹیتن کہ بلوچی یک سبکے ہستن، بلوچی توکا، بلوچی سازیمل زانے، بگر چہ بنانی، بگر چہ زہیروکانی، و بجز، یعنی بازین صوتی کہ ہستن ہمی بنانی توکا، ہمی زہیروکانی توکا، گڑا مختلفین سبک ہن، سبک مختلفین استایل ہن۔ یکی استایلانی کہ من سک دوست بیتن و امیتن کہ بتوانن، یعنی ہمی آیندہ توکا گیشتر سری کار بکنن، نامی ہستن شیروند۔ شیروند مشمه قدیمی کلاسیکل بلوچی استایلی انت۔ اگر ما شما بلوٹن گپ بکنن بلوچی کلاسیکل میوزیک بابت، تونه آیه بگوشن تی موسیقی کلاسیک، کلاسیک وتی به هر حال یک لفظ غربی انت، یعنی لفظی انت که چه ویست ورلد آتکه۔ بلے اگر بلوٹن ہما مشابه یا ودی بکنن تی بلوچی سازیمل، مشمه شیروند آئی مشابه انت، نه؟ اچھا۔ کلاسیک۔ آئی انت۔ و پدا منا بگر، یک دگه سبکے ہستن صوت، دگه سبکے ہستن گوشنتی گواتی دمالی، دگه سبکے ہستن گوشنتی نازینک، پدا موتک، بازین، یعنی رند تونن در باره گپ بکنن، ولی به هر حال من سک دوست بیتن، دلون لوٹیتن که گیشتر وتی فوکوس ای چند سالی که به هر حال دگری بر که من در پیش ات زندگیون، پیسر چشی که خلاص ببیتن می تیم، یه زمین سرا، دلون لوٹیتن که گیشتر کار بکنم بلوچی شیروند سرا۔ و پدا هنو هم من کوشش کنم که همی استایل توکا پدا په شما یک صوتی بوانم، یک بله۔ مگری گپاں چہ گوستا وتی پہلوان گوشا بدار، کہ ایر مردانی حکایت پیسریگین کاروبار۔ پشت کرتاسا عجیبین نکتہاں کشم پہ وار، کہ پہ درک و دورای گزند ای موسم و وشین بہار۔ گڑا اے گپاں چہ گوستگ، پہلوان وتی گوشا بدار۔ ایرا مردانی حکایت، پیسریگین کاروبار۔ پشت کرتاسا عجیبین نکتہای کشن پہ وار۔ پہ درک و دورا گوزنتگی موسموی وشین بہار۔ نیلگے شہرا بلوچی دادشاہ ہست قرار۔ پنچ دہی دوستداری گون ہم رفیق و بیل و یار۔ کسب و کاری کوی زمین، کردپای باغ و بہار۔ مرچی کشتگ بے حسابا، امب و لیمبو و انار۔ لٹتای شاہ تمامی، گونروی زنگین وزیر۔ سیاستداری فوجی کماندر، ملک سردار و امیر۔ حق شمئی باید بدے، منی بر بند و اسیر۔ یک بلوچی حالی دستی، دم و 7 سال بدی۔ یا بگرتی یا بکشتی، یا چہ ملک کشتی، یا بگرتی یا بکشتی، یا چہ ملک کشتی، یا بگرتی یا بکشتی، یا چہ ملک کشتی۔ واہ، باز وش، باز جوان، زبردست۔ اے بلوچی ہما کلاسیکی، ہما بنکیانی تہا تو گوشے کہ شمار بی گوں کہ زانگ بی کلاسیکل یک شعر گوشے۔ واجہ ہمیں چا ای سبک پیسرا بلوچاں کارمرز کتہ کہ وتی احوالات، یعنی ہما قصہ بوتگاں، اسٹوری بوتگاں، ہمیں وڑ بیانش کرتگ۔ ہمیں قصہانی کہ پدا ہما چی گوشنت کہ اجتماعی ماحولا، سیاسی ماحولا پیش بدارن کہ و پدا ای یک سبکی بوتہ کہ در عین حال ہما یک حادثہ، یک اتفاقی کہ کپتہ، لوٹگش آئی بابتا گپ بکننت و پیشی بدارنت۔ یک چیزی کہ تی غربی گوشنتی دراماتولوژی، یعنی یک چیزی کہ دراماتیک بوتہ، نا؟ مثلاً جنگان دراماتیک بوتگن، بازینی کشگ بوتگن، بازینی قصہ اسٹوری بوتگن، بازیں۔ ہاں، ہاں، او یا کہ ہما لو اسٹوریانی کہ بوتگن تو پدا نہ یک تاریخی یادداشت تو گوشت کرت کنے ایشانا کہ تی تاریخی یادداشت بوتگن۔ ہمانی کہ زانے، یعنی سک باز، یعنی چی گوشنتی، ہما تصویر بازینی بوتہ کہ تصویران لوٹتگن سازگران پیش بدارن، چہ ہمی سبک کارمرزش بوتہ۔ و ایشی مشمئی تاریخ بازینی تی ہمی سبک ثبت ضبط بوتہ، زانے؟ اگر بازینی بلکن نتونتہ بلکن بلوچانی ماحولا، بلے چہ ہمی سبکے ہیر و برکت ما شما را بازین اطلاعی ہستیں، بازین انفارمیشنی انگت ہمنی ما شما را رستہ۔ ای یک سبکی کہ بی نظیر انت، تئی زانے، تئی آ علاقہ، مثلاً اگر لوٹے بزانے کہ بلوچی ساز زیمل فرقی وت دیگہ، مثلاً تئی فارسی ای طریقہ وجودی نی۔ تئی فارسی یک طریقہ ہستن کہ آئی ہم سکین وشین طریقہ این کہ فارسی، چی گوشنتی، دود ربیدگ آئی کارمرزش کتہ شاہنامہ خوانی انت، شاہنامہ واننت، بلے آئی زانے دکلمہ کننت۔ وت یک پردے کہ سری نقاشی انت، نقشش جوان کتہ، آئی دکلمہ کنن۔ بلے بلوچان وتی حماسہ آنہ، وتی ہما قصہ آنہ، وت ای طریقہ گوشنت و ای طریقہ بی نظیر انت۔ یعنی من نہ اشکتہ کہ، حالا کردان ہم ہستنش، بلے دگہ دابی انت۔ پارسان ہمے داب گوشتم شاہنامہ خوانی انت۔ من تے آ علاقہ ندیستگ، یعنی ای بلوچانی شناسنامہ انت۔ ہما داب کہ کرد، چا قبلہ‌ای بلوچانی بلکن شناسنامہ مبیت۔ پچی کہ بازینی دگہ ہم ہما، حالا راگا یا اسکیل یا بن قبلہ‌ای اش یکی ببیتن، ہما یعنی سرانی اینترول، سرانی فاصلہ یکی ببیتن، بلے کردیش نیستن، یا کہر نیستنش، یا پنجگوری نیستنش۔ ایشان بنانی انت کہ یعنی میانگ ہا۔ مجنون مبو دیوانہ دل لیلی چہ تئی دستا شتہ۔ ای کجا، بلے، ای کجا بن توکا انت؟ کجا اسکیل توکا انت؟ تئی میانگ انت۔ ایشی مشابہی باز ہا، ہم فارسی توکا ہا بن۔ یعنی اسکیل، حالا طرز وانگ ما شما دگہ داب وانیں، تحریران ما شما بلوچان دگہ داب انت، بلے سرانی جاگہ یکی انت۔ وت ہندی، تئی ہندی ہم مشابہ ایشی درگیجگ بیت انت، تئی افغانی ہم درگیجگ بیت، تئی کردی ہم درگیجگ بیت، تئی فارسی ہم درگیجگ بیت، تئی غرب ہم ہست انت۔ بلے کہر، کردی و پنجگوری من نشکتہ دگہ جاہی۔ اچھا، بلوچی ءَ تو چے گوشے کہ بلوچی ءِ تہا یک دگہ چیزے ایش کہ لائکویں، انو کہ تو گوشگا ات ایشانی سرا کہ مئے عہدی چیز بوتگ اتاں، مطلب اشرف درائی ایں، زرکنکی ایں، ہمے زہیروکانی وتی بہراں، اے مارشتاں، ایشاں تو چے حساب ءَ پیش کنے؟ آیا اے ہما ہندی سارنگ و کلیان و اے بھیروی ہمے راگانی وڑیں چیزاں یا کہ نہ، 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 نہ۔ نہ، بچا، مسئلہ سرشی انت کہ موزیک حساب کتاب چو میتھمیٹک انت، یعنی چون حساب کتاب انت، چون ریاضی انت، نہ؟ اچھا۔ و ہما داب کہ گوشتت کہ سران تئی تمام دنیا ہفت دانگ انت۔ حالا بعضی جا مثلاً کائنات ہمیشانی تہا انت، نہ؟ ہفتیں سرانی تہا کائنات انت، تو گوشت کرتی کنے منی خیالا۔ ہمیں، ہمیں۔ یعنی بلے رفتار ساز زیمل ما شما وتی ای دگہ جاہان فرق کنت۔ و آ فرقانی، یعنی آ الگ انت۔ و پدا ہما الگ بیگی، پدا یک دابی انت کہ آئی کرکٹر، آئی شخصیت چہ دگہ ساز زیملان جدا کنت۔ ایشیا کہ من گوشاں، نہ بہ ای بابت کہ حالا بلوٹم بگوشاں، چون من بلوچی ہم لوٹم بلوچی ساز زیمل را جدا بکنم۔ نہ، بلوچی ساز زیمل وت یک دگہ رفتاری ہے، نہ ہندی انت، نہ فارسی انت۔ حالا اگر کہ یہ داب بگوشن کہ بہ ہر حال، بلوچ سیویلیزیشن، تمدن بین فارس یا پارت بوتہ و پدا بین ایندین، بین ہندوستان بوتہ، چون بہ ہر حال، ای دگہ علاقہ یان رندا ودی بوتگن، مثلاً پاکستان، بنگلادش انت چان۔ بلے ایشان مثلاً بلوچان خب نزدیک 7000 سال انت ہمی فلات، ہمی جغرافیا بوتگنت۔ گڑا بہ ہمی بابت انت کہ من گوشم کہ یعنی بلوچی ساز زیمل، شما بنان کہ چارت و تحریران کہ چارت۔ اچھا۔ ایشی پیش داریت انت کہ بلوچی ساز زیمل قائم بہ ذات وت انتی، یعنی کہ سر جاہ وتی اوشتاتہ، یعنی رفتاری، رفتار وت انتی۔ اے کجا گرگ بوتہ؟ اے بلوچستان تاریخ ءَ، اے بلوچستان طبیعت ءَ، اے بلوچستان زر ءَ، اے بلوچستان کوہاں، اے بلوچستان درگاں، اے بلوچستان توار بلبلان و مختلفیں ہما حیواناتی کہ ہمودان بوتگن، یعنی دروی چیزان تاثیرش است۔ بلوچستان رنگ شان، درو، ما درو متاثر بوتگیں چہ، یعنی ای البتہ ای بلوچی ساز زیمل یک ساز زیملی نہ انت کہ مال 100 سال پیسرا ببی، 150 سال پیسرا ببیتن، 50 سال پیسرا ببیتن، 500 سال پیسرا ببیتن۔ ہمین چو کہ مردمانی تاریخ انت، بلوچی ساز زیمل تاریخ ہم ہمین چو قدیمی انت۔ اگر ما شما را 7000 سال، یعنی تئی ای علاقہ بوتگن، بزان بلوچی ساز زیمل ہم 7000 سال عمر انت۔ بلے آ چیزی کہ من، یعنی من گوشوں، یعنی منی فانتزی گوشیدن، من بازین من چی نیه، چی گوشن، ہما مدرکی نیستن کہ چہ پیسرا منت، بلے منی فانتزی گوشیتن کہ ای ساز زیملی کہ استرکچر داریتن، یعنی نه بن انت، حالا بعضی گوشن 11 بن انت، بعضی گوشن نه، بلے فرق نکن، به هر حال بین 9 تا 11 بن انت۔ پدا ای بنان تکلیفش روشن انت، یعنی کہ چو یک متماتیک فرمولی نه، گوشن 2 به علاوه 2 4 بیتن۔ ہاں، ای ریاضی، او۔ ہاں، ریاضی، متماتیک۔ بلوچانی بنانی ہم ہمے داب پکا انت۔ تو نتونے ہر داب ساز بجنے، بعد بگوشی ایشی کردی انت۔ نه، کردی تکلیفی پکا انت۔ کجا فاصله جنگ بیتن، کجا سران و با کجا فاصله جنگ و کجا اینتروال جنگ بیتن۔ نتونه ہر صوتی بوانے، مثلاً فرض کن، لادے، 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 بعد گوشی ایشی کردی انت۔ نه انت۔ اچھا۔ پچی کردی پکا انت۔ اما چی گوشن، ہما اینتروال۔ من اگه ہما انگریزی بگوشم، اینتروال بهتر انت۔ ہما فاصله انت، نه؟ فاصله انت۔ فاصله یک، سر یک و تا دو، فاصله سر دو تا سه، فاصله سر سه تا چهار، سر چهار تا پنج، سر پنج تا شش، سر شش تا هفت، یعنی فاصله یان پکا انت۔ پس یه داب انت کہ بلوچی ساز زیمل نه بن پکا داریتن۔ جوان، از مطلب، یک آخری دگہ یک جستے کناں، تئی باز وقت نگنی، ای دگہ یک کشے کہ فیوژن ءِ بارے تو چی گوشے کہ ہما میوزک کہ ہر کسی استیں، شرم اکثر سنگتان جست کناں، کواسیں زانتکاریں مردمانا کہ تو چی گوشے کہ ہما میوزک وتی جاگہ ءَ وتی رنگ ءَ بمانی یا کہ ایشی تہا مطلب نوکیں تو ردوم یا کہ پیوند کاری کرت بکنے، چونکہ فیوژن ہے، فیوژن ءِ بارے ما گپاں کہ بلوچی تہ وڑیں کار تنسی نہ بوتا، آیا بوتا شما کنگا یا نہ؟ نہ، بلوچی فیوژن بوتا، یعنی من ہم تو گوش رستم میرلاشاری باز فیوژن کتا، بلے بلکن یکی آیانی کہ باز فیوژن کتا بہ اجبار من بوتگم۔ حالا بازین چیز خوبی ہم من در گہتا، پچی کہ مردم دگران کہ ڈیک وارت گہتر وتارا جاہ کاریتن۔ و فیوژن زانہ یک پدیدہ ای انت کہ بلکن عمری ای مثلاً 60 سال مگوزیتن۔ یک سبکی انت تئی موسیقی دنیا۔ چیے 60 سال مگوزی؟ کہ اگر تو چیے 60 سال مگوزی تو گوشت، چیے 60 سال مگوزی؟ گوشاں چہ عمر فیوژن 60 سال نگوزیتن۔ اچھا۔ 60 سال حالا یا 70، فیوژن یک مدرن، چی گوشن تی، لفظی انت دیگہ، سرپد؟ ہاں، او سرپد بوتاں۔ ہاں، ہاں، ہاں۔ و پدا ایش انت کہ چونکا مردمان فیوژنش، یعنی بنگیج کو درگہ، یہ دابت کہ مختلفین استایل آناں گوں یک دگہ ڈیک دا۔ یعنی آتکن جاز وت مثلاً پاپ، جاز وت راک، راک میوزک وت پاپ، وت بلوز، وت مثلاً کلاسیکل میوزک۔ شانش ڈیک دا، نتیجہ، نتیجہ۔ پیوندکاری تئی مطلب اش کہ آ چیزا زورے اور دوئیناں زورے درمیان یک چیزے کشے، دوئیناں مکس بلے، بلے استایلانی کہ زانے، یعنی بچار، من وت گوشم مرچی شما حتماً اشکتگ، نام ورلڈ میوزک۔ چیے؟ World music, world music, world music. ہاں، ورلڈ میوزک۔ ہاں، ورلڈ میوزک۔ ورلڈ میوزک یک نوکین طرز انت۔ این نوکین طرز فرقی گو فیوژن اش انت کہ تے فیوژن بہ منی نظر استایلان گو یک دگہ ڈیک ورن ملاقات کننت، جاز وت مثلاً فرض کن راک میوزک، بلے تئی ورلڈ میوزک یک سنت موسیقی، یک ہما یک ساز زیملی کہ چہ یک ملکی آتکہ، مثلاً بلوچی کہ ڈیک وا فارسی، گڑا ایشی بیتن ورلڈ میوزک، بہ منی نظرا۔ ای البتہ جاہ پچن، ہر کسی ہر داب لوٹی تونی آئی ترجمہ بکن، بلے بہ منی برداشتا آ وہدی کہ ما ہمی اگر موسیقی کردیا ڈیک دیں، وت ترادیشنل میوزک کردیا ڈیک دیں گو بلوچی ترادیشنل میوزکا، اوشانی ملاقات نتیجہ بیتن ورلڈ میوزک۔ بلے فیوژن ہما داب کہ گوشتن شمارا یک نوکین طرزی انت کہ بہ ہر حال عمری بلکن ہمی بین 60 70 سال گیشتر نہ انت۔ و ہچ بدی نداریت۔ سک ہم وش انت۔ یک مشکلی کہ ہست، یک مشکلی کہ برای مشمئی دود ربیدگ و مشمئی ساز زیمل ہمش انت کہ بازینی چہ مشمئی سازگران بلوچی ساز زیمل سرپد نبنت، رونت دگہ چیز یاد گرنت یا کہ دگہ چیز کپی کننت۔ ایشی بد انت۔ اگر تو وتی ساز زیمل ءَ جاہ میارے، نتونے گپ بکنے کہ من فیوژن کار کنگ۔ ای ورنایانی کہ بری بری، خب من سک گل بون کہ گندون کہ یک گیتاری دست گپتگنت و یا دگہ به هر حال ملودی هندی واننت و بلوچی الفاظ سری کلنت، ای خوب انت۔ بلے مشکل اش انت کہ اگر شان سرپد ببن کہ بلوچی ساز زیمل کجا انت، فرقی وت هندی چی انت، فرقی وت فارسی چی انت و پچی ما باید ایشی ءَ زندہ نگہ بداریں، گڑا ای نوع فیوژن یا ای نوع کار کنگ نہ تنہا بہ بلوچی ساز زیمل کمک نکن، بلکہ آئی ءَ خراب کن۔ تئی دگہ نوکیں چوشیں کیسٹے یا سوتے یا گانا یا کہ ایونٹسے چوشیں ہستیں کہ ایشی تو تیاری ءَ یا بوگا یا کہ آؤکاں تو دئیگا ہمے زوتاں چے؟ ہمشی، حالا من چانک کار کنگوں۔ یک سی ڈی من چانک جوان کنگوں، بلے وت نبانو، آئی من پروڈیوسم۔ و یک بانکی کہ آئی لیجنڈ انت، تئی ایران نامی ہستن سیما بینا، آئی قرار انت کہ یعنی ہما سوتان وانیت انت۔ بلوچی قدیمی سوتان، قدیمی طرزان من آئی پیش داشتہ، آئی سک دوستی بلوچی ساز زیملا، من پہ آئی ورکشاپ کتہ پیش داشتہ و ہنو آئی لوٹی سی ڈی بلوچی بدن، من آئی سی ڈی پروڈیوس کنم۔ و تو انشاءاللہ سال 2020 یک کوشستی لوٹم بکنم کہ انشاءاللہ نوکین سی ڈی، نوکی، بہرحال حالا بلکن سینگل ببیتن یا دگہ فرماتی آئی انشاءاللہ در بکنم۔ من یک چیزی بگوشم واجہ شمارا، آ ہمیش انت کہ بلوچستان توکا بازینی چہ من جست کنن کہ واجہ رستم تو پچی نوکین سوت۔ حالا من نگوشم گانا دگہ، پچی کہ گانا مشمئی لفظ نہ۔ بلے بہرحال، ہاں، بل گوشم پچی نوکین سوت تو نوان۔ یکی ہمیش انت کہ من لوٹم وتی گٹا، یعنی ہما قدیمی طرزانا بوانم، پچی کہ وتی گٹا لوٹم بلوچی بکنی۔ و منی خیالا بازین بلوچ گوشندہ باید انت کہ ہمی کار بکنن۔ پچی کہ بلوچستان و پاکستان توکا من بازین وشین گوشندہ ہ، بلے 95 درصد، اگر من کم مگوشم، 95 درصد گٹش وت ہندی انٹرول، وت ہندی ہما چی گوشنتی، تحریران، یعنی عادت کتہ۔ آیانی گٹ بلوچی گٹ نہ انت۔ ما وت ہم باید وتی کوشست بکنم۔ چا ما ہنگت سوتان فیض محمد ہا، ہنگت سوتان باید شکرگزار مردم ببیتن کہ ہنگت ایشان ودی تونن بکنه۔ ہنگت تا تونه نه سوت ودی بکنه کہ ہما نه بن مختلف اند و کہ مردم آیانی ای بنان یاد بگیریتن و طرز وانگ، ہما بلوچی وانگ چہ فیض محمد یاد بگیریتن۔ ہنگت کمال خانی شعران، سوتان، قصہ یان موجود انت، زانه؟ و منی خیالا، حالا من کہ ڈن نشتگاں یوروپ توکا، بلے ملکا ایشان گشتر ودی کنگ بیتن۔ مسئلہ سر چی انت کہ زانه کہ مئی سازگران، مئی گشندیان باید مترسنت، باید کوشست بکننت۔ یعنی ہما بلوچی چی گوشنتی، غیرت و مردانگی کہ پیسرا گوشتگ اتش، ہمائی باستی ای وتی دل توکا بکنن تو مترسن چشی کہ بلوچی بوانن، مترسن چشی کہ آ ہما چی گوشنتی، ہما اصلی، مثلاً پاکستان توکا اصلی طرز ہمی ہندی طرز انت۔ مارکیٹ، ہمی دا وتش گوشن، مارکیٹ نہ چلیتن، یعنی بازار توکا بہا کنگ نہ بیتن۔ یا کہ ما شما بازین چیزی ہست کہ وت تونن جوان بکنن۔ یعنی اگر رستم میرلاشاری مرچی نوکین کارانی کن ہندی مبیتن، ہما آیانی طرز، بہ ہر حال، زانے، آئی گوشداروکان گار نبند۔ اگر ہم گار بوتن اشکالی نیستن، زانے؟ یعنی روند دگہ جاہی، بہ ہر حال آیان بلوچی ساز زیملش بلکن دوست مبیتن، ملودیان ہندیش دوست بیتن، اشکالی نداریتن، بروند۔ بلے من بہ عنوان یک گوشندے کہ سرپدوں چانک، پہ چی کار کنگوں ہنو، پہ چی لوٹوں بلوچی ساز زیمل زندگ بمانیتن، پہ چی لوٹوں کہ ای مزنین گنجی کہ ہستن ایشی بیتن جہان توکا۔ یعنی من خیالا من اگر کہ بلوچی ساز زیملا کارمرز مکنوں گڑا بہ وتی، چی گوشنتی، آیانی کہ مئی ہمکارن، مئی فامیلین، فارسانی سازگران من یعنی کوتاہی کتہ، بہ ہندیان من کوتاہی کتہ۔ یعنی آیان منش پیش داشتہ، بلے من آیان پیش ندارم۔ پچی کہ من گوشم کہ ما جہان تہ ہمی ملاقات انت کہ دیم کیت و بلوچی دود ربیدگ، بلوچی دوچ، بلوچی ساز زیمل دنیای توکا ضرور انت کہ ببیتن۔ پچیا کہ ہم کہ بلوچان بہ ہر حال گل کنت و آیانی، یعنی ہنر پیش داریتن، ہم ای دیگہ قومان، یعنی ای امکان دنت کہ آیان بہرہ بگرنت۔ ہمی داب کہ من نندوں گور یک سوئدی، گور یک سنگت فارسی، چہ آیان یاد گروں، آیانی ساز زیمل کارمرز کنوں و ترا، یعنی یک سازگر بہتری بون کہ دیگران ڈیک وروں۔ ہمی دابند آ دیگہ سازگرانی کہ تئی ہندوستان انت یا تئی ایران انت، فارس انت، اگر مئی ساز زیمل اصلی گوش بدارنت، بہ آیان ہم بہتر انت و آیان سازگر بہتری بنت۔ جوان واجہ، باز منتوار تئی، تو مرچی مارا باز سرپدی دے بلوچی میوزک ءِ بارے ءَ، بلوچی میوزک ءِ بن ءِ بارے ءَ اور بلوچی ہمے راگ اور ہمے الہان، ہمے اوکل اور ہمے چیزاں ہمے بازیں اشکنوک بازیں شن سرپدی تو داتاں۔ بلے، و اسٹرکچر، ما شموشت کہ بلوچی ساز زیمل وت یک اسٹرکچر داری، پکائین داری۔ ہمشی فقط ما باید کوشش بکنن کہ اسٹرکچر یعنی دیما بیاراں، مخلوق ءَ تر آگاہی بدیاں، سرپد بن کہ ایش تئی بلوچی ایں، تئی بلوچی بن ہشت ایں، تئی الفابیٹ ایں، تئی اسٹرکچر ایں۔ منتوار واجہ، شمئے جہد ستا کرزاں، الما یک روچے رنگ مانی کہ بلوچ وتی جند ءَ سرپد بی، وتی میوزک ءُ درستیں چیزاں سرپد بی۔ مئے دیوان ءِ وہد ءُ پاس ہمدا آسر بئیگا ایں۔ شمس الدین شمس ءَ گوں پروڈیوسر عمران بلوچ ءَ رضا بدئے، بلے دلگوش کناں لاسٹ ءَ واجہ رستم لاشاری ءِ توار ءَ یک برے پدا دگہ سوتے مارا اشکنائینی گڑا۔ من حالا کہ گپ چہ بنان بوت، تئی کبلہی توکا کہ ایشی ہم یک بن سکیں مشہوری انت بلوچستان توکا، یک سوتی پہ شما واناں، سوتی کہ من سک دوست بیتن و بری بری ہر روچ وانونی۔ بلے، بلے۔ لاڈے لڈے لے لاڈی۔ لاڈے لڈے لے لاڈی لڈی لے لاڈی لڈی جانی لڈی لاڈی لڈی لاڈی او منی جانی گل لڈی گل۔ بیا او مرید، بیا او مرید، بیا او مرید دیوانگیں۔ بیا او مرید، بیا او مرید، بیا او مرید دیوانگیں۔ واہ۔ بیا، بیا کہ دیوانے کنوں، مولانا گوں من سانگیں۔ باز وش۔ بیا، بیا کہ دیوانے کنوں، مولانا گوں من سانگیں۔